بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله جا ٻانهن تي حق آهن پر ٻانهن جا به الله تي حق آهن. ابي امان جا اولاد تي حق آهن پر اولاد جا به ابي امان تي حق آهن. مڙس جا زال تي حق آهن پر زال جا به مڙس تي حق آهن. استاد جا شاگردن تي حق آهن پر شاگردن جا به استاد تي حق آهن. مرشد جا مريدن تي حق آهن پر مريدن جا به مرشد تي حق آهن. پاڙي وارن جا به حق آهن پر گهر ۾ جيڪي جانور ٻڌل آهن، مينهن، ٻڪري، رڍ، انهن جا به حق آهن. اهڙي نموني سان رسول الله صلي الله عليه وسلم جا به هن امت تي حق آهن. پهرين نمبر تي سائين جن جو حق آهي محبت رسول، معنيٰ الله جي رسول سان محبت. ڪيتري محبت؟ فرمايو لا يؤمن احدكم حتى اكون احب اليه من والده وولده والناس اجمعين. نبي سائين فرمايو تيستائين توهان مؤمن نه ٿا ٿي سگهو جيستائين مان محمد مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم توهان کي پنهنجي جان کان، پنهنجي مال کان، پنهنجي ابي اما کان، پنهنجي اولاد کان، ساري ڪائنات جي انسانن کان وڌيڪ جيستائين مان محمّد توهان وٽ محبوب ناهيان تيستائين توهان جو ايمان ناهي. مال کان وڌيڪ، جان کان وڌيڪ، بي اما کان وڌيڪ، اولاد کان وڌيڪ، ساري ڪائنات جي انسانن کان وڌيڪ محبت الله جي رسول سان هجي، ان جو نالو اٿو ايمان. ۽ محبت ڪبي آ حسن جي ڪري. حسن تي ماڻهو خودڪشيون ڪندا آهن. حسن تي عاشق زهر پيئندا آهن. حسن تي ماڻهو چريا ٿي ويندا آهن. پر اکري جا مسلمانو مان توهان کان پڇان ٿو نبي سائين کان وڌيڪ سهڻو ڪائنات ۾ ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا سائين صلي الله عليه وسلم جو هڪ دفعي اما عائشه ٽاڪ منجهند جو پنهنجي گهر جي صحن ۾ بيٺي. سج به پوري آب و تاب ۾ چمڪي رهيو هو. اما عائشه آسمان ڏي نهاري ڪري چيو، او آسمان ناز نه ڪر، نخرو نه ڪر. توکي به رب سج ڏنو آ، مون کي به رب سج ڏنو آ. لنا شمس وللآفاق شمس آسمان توکي به سج آ اسان کي به سج آ پر آسمان توارو سج صبح جو اڀرندو آ تغرب بعد العشاء مغرب کان بعد لهي ويندو آ. پر مون کي جيڪو رب محمد مصطفيٰ جي صورت ۾ سج ڏنو آ، جيئن جو منهنجي سهڻي جي نبوت جو سج اڀريو آ ته قيامت تائين ان کي غروب ايندو ئي ڪونه. ڏينهن جو ته چمڪي ٿو پر تطلع بعد العشاء رات جو به ائين ٿو چمڪي جيئن ڏينهن جو چمڪندو آ. محبت رکبي آ حسن جي ڪري ٻڌايو مسلمانو نبي سين کان وڌيڪ سهڻو ڪير آ؟ ايڏا اسان جا سهڻا نبي سهڻا ها جو هڪڙو نبي جو صحابي چوڏهينء جي چنڊ ڏي به نهاري پيو، وري سائين جن جي چهري مبارڪ ڏي به نهاري پيو. آخر فيصلو ٿو ڪري ۽ صحابه جيڪا ڳالهه ڪندا ها، اها تڪي توري ڪندا ها، ان ۾ وڌاء نه هوندو هو. اسان ته ٿوري ڳالهه کي وڌائي ڪري بيان ڪندا آهيون. 500 جماعتي جلسي ۾ ايندا چونداسين بابا 5000 مجموع هو. پنج ديڳيون لاٿيوسين چونداسين بابا 50 ديڳيون لهي ويون. اسان ٿوري ڳالهه کي وڌائي ڪري بيان ڪندا آهيون. پر نبي سائين جا صحابي پوري ڳالهه بيان. اهو نبي سائين جو صحابي چوڏهينء جي چنڊ ڏي به نهاري پيو، وري سائين جن جي چهري مبارڪ ڏي به نهاري پيو. آخر فيصلو ٿو ڪري ته الله واري ان جي فيصلي کي هنن لفظن ۾ بيان ڪيو آهي، چئي ٿو چاند سي تشبيهه دينا. يه ڀي ڪوئي انصاف هي چاند ڪي منهن ۾ ڇايا هي مدني ڪا چهرا صاف هي. صحابي فرمائي ٿو چوڏهينء جي چنڊ ۾ ايڏو حسن ۽ جمال ڪونه هيو جيڏو رب منهنجي محبوب جي چهري ۾ حسن ۽ جمال رکيو آهي. محبت رکبي آ حسن جي ڪري. ٻڌايو مسلمانو نبي سائين کان وڌيڪ سهڻو ڪائنات ۾ ڪير آ؟ ايڏا سهڻا هيا جو اما عائشه فرمائي ٿي هڪڙي رات ٽوپي واري سوئي منهنجي گم ٿي وئي. مان پنهنجي ڪمري ۾ سوئي پئي ڳوليان ته اچانڪ منهنجو سهڻو نبي، منهنجو دلبر نبي منهنجي گهر آيا. امان سائين فرمائي ٿي، سائين جن ٿورو مسڪرايو ته دندان مبارڪ جي ايتري ته روشني ٿي وئي جو ان اونداهي واري ڪمري ۾ گم ٿيل سوئي به مون کي ملي وئي. دندان مبارڪ. جا سهڻا هيا اسان جا سائين جو حضرت حسان نبي سين جي چهري مبارڪ ڏي نهاري ڪري چوي ٿو واحسن منڪ لم تر قط عيني واجمل منڪ لم تلد النساء واه منهنجا سهڻا محمد توهان جي چهري تون قربان. ۽ دنيا ۾ ڪا اهڙي اک ئي ڪانهي ڪا جيڪا تون محمد مصطفيٰ جي چهري جهڙو چهرو ڏسي سگهي. دنيا ۾ ڪا اهڙي ماء ئي پيدا ڪانه ٿيندي جيڪا تو جهڙو ٻچو ڄڻي سگهي. خلقت مبرأ من ڪل عيب. ڪانڪ قد خلقت ڪما تشاء منهنجا محبوب الله توکي هر عيب کان پاڪ ڪري پيدا ڪيو آ سهڻا جيئن تو چاهيو پئي ائين رب توکي ٺاهيو. محبت رکبي آ حسن جي ڪري ٻڌايو مسلمانو نبي سائين کان وڌيڪ سهڻو ڪير آ. ايڏا سهڻا هيا اسان جا سائين. جو هڪ دفعي اما عائشه ٻائي زليخا سان مناظرو پئي ڪري چوي پئي زليخا ناز نه ڪر نخرو نه ڪر. توکي به رب محبوب ڏنو آ، مون کي به رب محبوب ڏنو آ. زليخا توکي رب محبوب ڏنو يوسف جي صورت ۾، مون کي رب محبوب ڏنو محمد مصطفيٰ جي صورت ۾. پر زليخا! تنهنجي محبوب يوسف کي جن ڏٺو، وقطعن ايديهن وقلن حاش لله ما هذا بشرا تنهنجي محبوب يوسف کي جن ڏٺو انهن پنهنجي هٿن جون آڱرون ڪٽي ڇڏيون. حواس وڃائي ڇڏيائون، ايمان ڪونه آندائون، پر منهنجي محبوب محمد مصطفيٰ جي چهري کي جن ڏٺو، پر ايمان آندائون، پوء سر محمد جي قدمن تي قربان. زليخا ڪي سهيليون ني ڪٽي ٿي هاٿ يوسف پر. محمد ڪي غلامون ني ڪٽي ٿي سر محمد. انهن آڱرون ڪٽيون هنن سر وڍرايا. هڪڙو نبي سين جو صحابي ميدان احد ۾ هٿ ۾ کاڙڪو اٿس. نبي سائين کي عرض ڪيائين، سائين جيڪڏهن مان شهيد ٿي وڃان ته منهنجي جاء ڪاٿي آ؟ حالانڪ خبر ته هئس، توهان جي اسان کي خبر آ ته شهيد جي جاء جنت آ، هن کي خبر نه. پر نبي سائين جي زبان مبارڪ مان اهي لفظ ٻڌڻ پيو چاهي. نبي سائين جي زبان مبارڪ مان جنت جي خوشخبري ٻڌڻ پيو چاهي. پاڻ فرمايو، پٽ جيڪڏهن تون شهيد ٿئين ته انت في الجنة تون جنت ۾ ويندين. فالقي التمر اهي کارڪون اتي ئي اڇلايائين. چيائين سائين کارڪن کائڻ ۾ دير ٿيندي، بس ٻيون کارڪون وڃي جنت ۾ کائبيون. ويو لڙندي لڙندي شهيد ٿيو وڃي جنت ۾ پهتو. يا ماڻهو محبت ڪندو آهي. شفقت جي ڪري. ابي اما سان به اولاد جي محبت هوندي آهي ڇو ته ابو اما اولاد تي مهربان، اولاد تي شفيق. پر اکري چودڳي جا مسلمانو مان توهان کان پڇان ٿو نبي سائين کان وڌيڪ هن امت تي مهربان ڪير آ؟ خدا جي ذات جو قسم آ استاد پنهنجي شاگردن تي. مرشد پنهنجي مريدن تي ايترو مهربان ناهي. ابو اما پنهنجي اولاد تي ايترو مهربان ناهي جيترو محمد مصطفيٰ امت تي مهربان هو. ابو اما ڪڏهن اولاد جي لاء رات جو رنو آهي؟ اسان ته ٿوري پٽ دير ڪئي ته پٽينداسين، الله ڪري ٽنگ ڀڄيس، نانگ تي پير پويس، هن مهل تائين نه پهتو، الائي ڪٿي پيو ٿو ٿڪون کائيندو وتي، پيا پٽينداسين. پر اما عائشه فرمائي ٿي، هڪڙي رات هئي، غالباً پندرهين شعبان جي رات هئي. اما سائين فرمائي ٿي، منهنجا محبوب ساري رات مصلي تي آ. جنهن وقت ۾ به مان اٿان ته منهنجي محبوب جي زبان تي اها آيت جاري هئي، ان تعذبهم فانهم عبادک. يا الله جيڪڏهن هنن کي عذاب ڪندين ته تنهنجا ٻانها اٿئي، مون کان وڌيڪ توکي پيارا آهن. وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ پر جيڪڏهن هنن کي معاف ڪندين ته توکان ڪير آ پڇا ڪرڻ وارو؟ تون زبردست حڪمت وارو آن. يا الله اڄ مان هن ڀلاري رات ۾ پنهنجي امت جي بخشش ٿو گهران. سڄي رات پيو رنو. اما سائين فرمائي ٿي جڏهن رات جو پويون پهر ٿيو مان جو تهجد تي اٿان ته منهنجو محبوب مصلي تي ڪونه هو. بستري تي به ڪونه ها. دروازو کوليم، سائينڊن جو پيرو ڪيم، اڃا جو ڏسان ته منهنجا محبوب رات جي پوئين پهر ۾ بقيع جي قبرستان ۾ بيٺا آهن. فرمايو، عائشه! مان گهر ۾ به ساري رات پنهنجي امت جي جيئرن جي لاء به رب کان معافي ورتم، وري انهن مري ويلن جي لاء به پنهنجي رب کان معافي وٺڻ آيو آهيان. عليڪم بالمؤمنين رؤوف رحيم رب فرمائي ايڏو توهان تي مهربان آ جو ابو اما اولاد تي ايترو مهربان ناهي جيترو محمد مصطفيٰ امت تي مهربان هو. قرباني جو ڏهاڙو هيو عيد الاضحيٰ جو ڏينهن. سائين جڏهن هڪڙو دنبو ذبح ڪري دعا گهري، يا الله هي مان پنهنجي طرفان پنهنجي اهل عيال جي طرفان قرباني ٿو ڪيان. وري ٻيو دنبو ذبح ڪيائون، دعا گهريائون، يا الله هاڻي قيامت تائين جيڪي منهنجا غريب امتي قرباني جي طاقت نٿا رکي سگهن، يا الله هي دنبو مان انهن غريبن جي طرفان قرباني ٿو ڪيان جيئن منهنجا غريب به قيامت جي ڏينهن قرباني جي ثواب کان محروم نه ٿين. هر جاء تي امت جو هر جاء تي امت جو فڪر. حضرت عباس کي فرمايائون، چاچا زمزم جي کوهه مان پاڻي جو ڏول ڪڍو. پاڻي جو ڏول ڪڍيائون. فرمايائون، هڪڙو پيالو پاڻي جو مان محمد کي ڀري ڏيو. سائين جن کي پاڻي جو پيالو ڀري ڏنو ويو. منهنجي سائين ان پيالي مان ٻه ٽي ڍڪ پيئڻ فرمايا. وري اهو پيالو پاڻيء جو ڏول ۾ وڌائون. فرمايائون، ڏول زمزم جي کوهه ۾ وجهو. صاحب عرض ڪيو ذهن ۾ ڇا حڪمت آ؟ پاڻ فرمايو توهان ته روزانو مان محمد جي اوبر ڪندا هو، هاڻي قيامت تائين جيڪي منهنجا گنهگار امتي زمزم جو پاڻي پيئندا ته انهن کي به مان محمد جي اوبر نصيب ٿيندي. جن زمزم جو پاڻي پيتو آ هٿ مٿي کڻو. سڀني پيتو آ. سڀ مڪي مديني مان ٿي آيا آهيو. هتي پياريو اٿو ها. هي حاجي سڳورا ته ڪراچي ۾ منرل واٽر جو پاڻي زمزم ۾ ملائيندا اٿو. پهرين پهرين غلطي اها ڪندا. اڙي بابا ٿورو ڏيو خالص ڏيو. هل ٺيڪ آ ڀلا اهو به صحيح. مان دعا ٿو گهران الله تعالي توهان ۽ اسان سڀني کي مڪي مديني پهچائي زمزم جا جام ڍؤ تي رب اتي نصيب فرمائي. حديثن جي ڪتابن ۾ اچي ٿو جنهن جو ايمان ۽ عقيدو صحيح هوندو زمزم جو پياري مان محمد مصطفيٰ جي اوبر ان جي پيٽ ۾ هوندي، جهنم جي باهه ته پنهنجي جاء تي پر جهنم جو دونهون به ٽچ نه ٿيندس. عليڪم بالمؤمنين رؤوف الرحيم ايڏو توهان تي مهربان جو ابو اما توهان تي ايترو مهربان ناهي جيترو محمد مصطفيٰ امت تي مهربان هو. رمضان جو چنڊ ڏسڻ ۾ آيو؟ نبي سائين تراويح پڙهائي سچو سبحان 20 رڪعتون تراويح تراويح 20 رڪعتون اٿو 8 رڪعتون اهو پڙهي جيڪو ٽوٽلي وس پنهنجو ڪونه پڄي نه ٽوٽائپ جي ڪري وري چون ته نبي سائين 8 پڙهي الزام وري نبي سائين ائين نه ٿا چون ته اسان جي سستي آ، اسان ٽوٽي آهيون. نبي سائين جي زماني کان وٺي هن وقت تائين هڪڙو به اهڙو رمضان ڏيکاريو جنهن رمضان ۾ مسجد نبي ۾ يا مسجد الحرام ۾ 8 رڪعتون تراويح ٿي. هڪڙو به رمضان نه آهي. اها اسان جي چئلينج آهي. ٻين مسجدن کي ڇڏيو اسان مسجد نبي سان ٻڌل آهيون مسجد الحرام سان بابا مرڪز هيا. نبي سائين فرمايو مسجد الحرام ۾ جنهن هڪ نماز پڙهي لک نمازن جو ثواب مسجد نبي ۾ جنهن هڪ نماز پڙهي 50,000 نمازن جو ثواب. ڇا مزو هوندو نبي سائين جي زبان هجي الله جو ڪلام هجي. هتي ته مولوي رڳو نبي سائين جون ڳالهيون ٿا ٻڌائين ته توهان جي دل ٺري ٿي پئي ايمان تازو پيو ٿو ٿئي آهي يا نه؟ الله جو نبي پاڻ قرآن پيو پڙهي ڪيڏو مزو هوندو. صبح ٿيو صحابه جٿي ويهن بابا رات نبي سائين واهه جو نماز پڙهائي واهه جو مزو آ. ٻي رات ٿي ته وري مسجد ڀرجي وئي. وري انهن ٻين کي ٻڌايو ٻهراڙي وارا جيڪي به مسلمان آ سڀني کي خبر پئجي وئي. ٽين رات مسجد اندرون ٻاهرون سڄي فل ٿي. پر سائين جن وري نڪتا ئي ڪونه. سچو سبحان الله. صبح جو نماز تي آيا صاحب عرض ڪيو سائين ڇا ڀلا سائين جن جي طبيعت ناساز هئي ڇا؟ رات وڏي جماعت گڏ ٿي تراويح جي لاء. پاڻ فرمايو مون کي سڄي خبر هئي مان توهان جون کنڪاريون به ٻڌان پيو. پر اها تراويح نماز الله کي ايڏي پسند اچي وئي جو مون کي خوف ۽ خطرو ٿي پيو متان تراويح امت تي فرض نه ٿي وڃي. پنج نمازون فرض، 19 رڪعتون عشاء، وري 20 رڪعتون تراويح فرض. فرض جي ته قيامت جي ڏينهن پڇا ٿي. سنت ۽ نفل ته هر فرض کي پورائو ڪرڻ جي آهي. پوء تراويح هلنديون هيون يڪو حضرت ابوبڪر صديق جي زماني ۾ نبي سائين جي بقايا دور ۾ اڪيلا اڪيلا پڙهندا هئا. حضرت عمر سائين جو آيو، حضرت عمر سائين جي خلافت آئي ته پوء حضرت عمر سائين هڪڙو قاري هيو حضرت ابي ان کي اڳتي بيهاريو مصلي تي فرمايو هاڻي سڀني کي چئو ته هاڻي تراويح جماعت سان پڙهو متان توهان سمجهو ته حضرت عمر تراويح جي بدعت شروع ڪئي آهي. حضرت عمر. فرمايو، بابا سائين جن دنيا جو جهان ڇڏي ويا، هاڻي قرآن مجيد ته نازل ڪونه ٿيندو، هاڻي تراويح فرض نه ٿيندا، هاڻي قيامت تي تراويح محمد مصطفيٰ جي سنت. ۽ حضرت عمر جي دور حڪومت کان وٺي هن وقت تائين مسجد نبي ۾ مسجد الحرام ۾ تراويح ٿئي ٿي 20 رڪعت. هڪڙو به ڪو اهڙو رمضان ڏيکاريو جنهن رمضان ۾ اٺ رڪعتون تراويح ٿي هجي. سڀني صحابه ان ڳالهه تي اجماع. ڪي ماڻهو چوندا آهن سائين اسان نبي سائين جي ڪڍ لڳون يا حضرت عمر جي. هي وري ظاهري دشمني صاحب هڪڙا ظاهري دشمن ٻيا وري اندريان دشمن. صحابه جي اسان کي ضرورت ئي ڪانهي. جمعي جي ڏينهن اذانون گهڻيون اينديون آهن. ٻه اذانون اينديون آهن. پر شيعا هڪڙي ڏيندا آهن. شيعا چوندا آهن اسان نبي سائين جي ڪڍ لڳون يا حضرت عثمان جي. غير مقلد به هڪڙي ڏيندا اٿن اهل حديث. اهي به اذان هڪ ڏيندا آهن جمعي جي ڏينهن. ٻه اذانون نه ڏيندا آهن. هتي چون ته اسان مڪي مديني جي طريقي تي ٿا هلون. بابا مڪي مديني ۾ آذانون ٻه آهن يا هڪ؟ هتي ته ٻه آذانون. شيعا چون اسان نبي سائين جي پويون لڳنداسين، حضرت عثمان جي ڪڍ ڇو لڳون؟ يا اهل حديث به چون ته اسان نبي سائين جي ڪڍ لڳنداسين، حضرت عثمان جي پويون ڇو لڳون؟ وڃون ڪيڏانهن؟ پر ياد رکو مسلمانو صحابه کي ڇڏيندؤ يا ته فاسق ۽ فاجر ٿيندؤ يا زاني ٿي ويندؤ يا ڪافر ٿي ويندؤ. جيڪو مسلمان چوي ته مون کي صحابه جي ضرورت ناهي، مان ڊائريڪٽ نبي سائين جي تابعداري ڪندس، اهو يا ته فاسق ۽ فاجر ٿي ويندو يا زاني ٿي ويندو يا ڪافر ٿي ويندو. دليل ته حديثن جي ڪتابن ۾ اچي ٿو حضرت بلال آذان ڏيندو هو فجر جي. پوء سائين جن فجر جي سنت پڙهي سمهي پوندا. گهري ننڊ اچي ويندي هئي سائين جن. اما عائشه فرمائي ٿي مان سائين جن جي ننڊ جو آواز به ٻڌندي هيس. ننڊ ۾ آواز ٿيندو آهي. پوء جنھن مھل جماعت پھچي ويندي ھئي، حضرت بلال سائين جن جي قدمن مبارڪن جي تري مبارڪ کي بوسو ڏئي ڪري چوندو ھو، سائين اٿو، جماعت پھچي وئي آ، ھلو نماز پڙھايو. سائين جن جيئن جو ننڊ مان اٿندا ھا ته وڃي مصلي تي بيھندا ھا. هاڻي جيڪڏهن ڪو مسلمان چوي بابا اسان کي صحابه جي ضرورت ناهي، اسان صحابه جي ڪڍ ڇو لڳون، اسان ڊائريڪٽ نبي سائين جي تابعداري ڪنداسين. نبي سائين ننڊ مان اٿندا ها ته وضو ڪونه فرمائيندا ها، سڌو وڃي مصلي تي بيهندا ها. اسان به ننڊ مان اٿنداسين ته وضو ڇو ڪيون، وڃي مصلي تي بيهي نماز پڙهنداسين. ان کي فاسق ۽ فاجر چئبو ڪونه نه. ۽ اما عائشه نبي سين کان سوال ڪيو، اها جرئت وري الله تعالي اما عائشه کي ڏني. اما عائشه سائينن کي چيو، منهنجا سائين توهان پاڻ فرمايو آهي، النوم ينقض الوضوء، ننڊ وضوء کي ڀڃي ڇڏيندي آهي. ڪياڙي ڀر سمهي ڪري ننڊ ڪري يا پاسي ڀر ليٽي ڪري ننڊ ڪري يا ٽيڪ ٽيڪ ڏئي ڪري ننڊ ڪري، ننڊ وضوء کي ڀڃي ڇڏيندي آ ۽ اوهان فجر جي سنت پڙهي آرام فرمائيندا هو، اوهان کي گهري ننڊ اچي ويندي آ، وري بلال توهان کي اٿاريندو آ ته توهان سڌو وڃي مصلي تي بيهندا هو. وضو ڪونه فرمائيندا هو. نبي سائين فرمايو، يا عائشه تنام عيناي ولا ينام قلبي. عائشه مان محمد جون اکيون ننڊ ڪنديون آهن پر منهنجي دل بيدار هوندي آ. توهان کي منهنجي تابعداري ڪرڻي آ پر ائين جيئن صحابه، صحابه ننڊ ڪري وضو ڪري پوء نماز پڙهندا ها. اسان کي به ننڊ کان بعد وضو ڪري پوء نماز پڙهڻي آ. صحابه کي ڇڏيندؤ فاسق ۽ فاجر ٿي ويندؤ. بابا نبي سائين جون شاديون گهڻيون؟ نو، ٻه ٻانهيون يا 11 گهر واريون ٻه ٻانهيون. هاڻي جيڪڏهن ڪو مسلمان چوي بابا اسان کي صحابه جي ضرورت ناهي، اسان ڊائريڪٽ نبي سائين جي تابعداري ڪنداسين، نبي سائين نو شاديون ڪيون يا 11، مان به 11 شاديون ڪندس. ٻڌايو هن کي زاني چئبو يا نه؟ نسل حرامين جو پيدا ٿيندس. اهو حرامين جو نسل جيڪو آهي اهو ته نبي سائين جي جماعت تي بڪواس ڪري ٿو آهي يا نه؟ حلالي نسل نبي سائين جي جماعت جي خلاف غلط زبان استعمال. نبي سائين جي صحابه کي جيڪو ڳالهائي ٿو يا انهن کي چوي ته اهي بدعتي آ اهي حرامي نسل جا. نڪاح جي مسئلي ۾ به اسان کي نبي سائين جي تابعداري ڪرڻي آهي پر ائين جيئن صحابه صحابه هڪ ئي وقت ۾ چئن زالن کان مٿي نه رکيون رکيون ڪين. هاڻي به جيڪڏهن ڪو مسلمان چئن زالن کان مٿي هڪ ئي نڪاح ۾ رکندو زاني ٿي ويندو، نسل حرامين جو پيدا ٿيندس. صحابه کي ڇڏيندو ڪافر ٿي ويندو. بابا نبي سين ڪلمو ڪيئن پڙهندا؟ لا اله الا الله اني رسول الله، مان الله جو سچو رسول آهيان. اهي ڪلمو پڙهندا آهن لا اله الا الله اني رسول الله. هاڻي جيڪڏهن ڪو مسلمان چوي ٿو بابا اسان کي صحابه جي ضرورت ناهي اسان ڊائريڪٽ نبي سائين جي تابعداري ڪنداسين، مان ڪلمو ائين پڙهندس جيئن نبي سائين ڪلمو پڙهيو لا اله الا الله اني رسول الله، ٻڌايو ڪافر آهي ڪي نه؟ اسان کي ڪلمو به ائين پڙهڻو آهي جيئن صحابه پڙهيو لا اله، سڀ زور سان چئو لا اله الا الله محمد رسول الله. ڇا ڪجي اسان جي ملڪ پاڪستان جي بدنصيبي، مولوين کي ته گاريون پيون ملن. مولوين جي ته گلا پئي هلي. مولوي جوڳي مولوي اسد الله کي ته ماڻهو گاريون پيا ڏين پر ولين جي به گلا، حضرت سائين ٻير وارن جي گلا پيا ڪن. سائين هاليجي وارن کي ماڻهو گاريون پيا ڏين، سائين امروٽ وارن کي گهٽ وڌ پيا ڳالهائين. هتي به مڙيا ڪونه، امام ابو حنيفي جي گلا، امام مالڪ، امام شافعي جي گلا، امام احمد بن حنبل جي گلا. هڪڙو چڱو ڀلو مولوي وڏي ڏاڙهي هجيس، چئبو امام ابو حنيفه فتني باز آ، امام ابو حنيفي کي صرف 17 حديثون ياد هيون. اڙي 17 حديثون، 17 مسند آهن امام ابو حنيفي جا. اسان جي مدرسي ۾ هڪ مسند امام اعظم ته پڙهايو ويندو آهي. بخاري جيترا ڪتاب آهن، 17 مسند، اهي امام ابو حنيفي جي شاگردن لکيا. روايت سڄي امام ابو حنيفي، 17 مسند. هي غير مقلد اهل حديث چون ٿا امام ابو حنيفي کي 17 حديثون ياد آهن. 17 حديثن مان رڳو نماز جي لاء اڍائي لک مسئلا ڪڍيا امام ابو حنيفي. معنيٰ ايڏو ته استنباط هيس ني. هي رڳو 70 حديث توهان مڃو ٿا ني 70 حديث 70 حديثن مان ايڏو استنباط ايڏا مسئلا ڪڍين. هتي به ڪونه مڙيا صحابه جي گلا. ۽ هن محرم ۾ جيترو صحابه جي گستاخي ٿي آ ڪڏهن به اهڙي گستاخي ڪو ضلعو ڪو تعلقو ڪو شهر خالي ناهي جو نبي سين جي صحابه جي گستاخي ٿي. ايف I آرون ڪٽيون آهن پر ڪنهن کي به سزا نه ملي. هالاڻي شهر ۾ هڪڙو سيد سوار. ان نبي سائين جي صحابه جي گستاخي ڪئي. ٽي ڏينهن ڌرڻو لڳو پيو هو پر ان کي ڪنهن هٿ به نه لاٿو. ايف I آرون ڪٽيون آهن. هونء ته اسيمبلي ۾ بل پيا پاس ٿين ته بابا جيڪو زنا ڪري ان جي نس ڪٽي ڇڏيوس. زنا جو عضوو ڪٽي ڇڏيوس. زنا به گناهه آ، ڪبيرو گناهه آ، فاسق ۽ فاجر ٿي ويندو، پر جيڪو صحابه کي ڳالهائي ٿو ان جو ته ايمان هليو ويندو. اسان مطالبو ٿا ڪيون حڪومت کان جيڪو نبي سين جي پاڪ جماعت جي خلاف ڳالهائي ان جي زبان ڪاڪڙي کان ٻاهر ڪڍي ڪتن کي کارايو تان ته قيامت تائين ڪنهن بدمعاش کي جرئت نه ٿئي جو نبي سين جي جماعت جي خلاف ڳالهائي. بابا اهو قانون هجڻ کپي يا نه؟ مان ته حافظ منظور کي چيو ته مان ٽين بجي اچان ساڍي چئين بجي رات مان ميرپور ماٿيلي هيس صبح نماز پڙهي ٻي بجي اڍائي بجي ستا هئم وري نماز پڙهي نڪتو آهيان سڌو وري هاڻي صالح پٽ ويو ڪيڏو ابتو پنڌ. وري سائين حماد الله شاهه فون ڪئي ته مهرباني ڪيو اڪري وارا اسان جا مريد آهن سو ڏهين بجي پهچو پهچو اسان وٽ. مان ساڍي ڏهين بجي هاڻي ساڍي ڏهين بجي پهتو آهيان. مولوي سڀ پهچي ويا آهن جماعت اڃا پهتي. ڄڻ ڊسمبر ۽ جنوري جو مهينو آ جو توهان چلهه تي ويٺا آهو هٿ پيا سيڪيو. عالم سڳورا سڀ پهچي ويا. مولانا اسد الله سائين عبدالحق صاحب ويٺا آهن. هاڻي ظهر تي دعا ٿيندي الائي ڇا. بس هاڻي اها بي ادبي آ. سائين عبدالحق صاحب اسان جا استاد شيخ الحديث ڪجهه منٽ اهي ڳالهائيندا جيستائين جماعت گڏ ٿئي. مولوي اسد الله جي بهاني سان اسان جو واعظ ماڻهو ٻڌندا، هن کي پڇاڙيء ۾ وارو ڏجو. هن کي جلدي وارو ڏنو ته ماڻهو هليا ويندا، من هن بهاني سان ڪي ٻڌن.